أزول فلون مرحبا يسون السلام غاتسيريم كنت فغام السكاد نغلط نهضر في الماتش كثر جو تربعت لا جي اس كاس نسفت مياد نهضر بريسيزيمون في لي ديكلاراسيون اسطنبولي ذا شو معنى نس ذا شو كزمر ذا شو كفغاديني باسكو ايني ديفون لاكتواليتي ني ديفون لاكتواليتي كاع نكثر بعض لا جي اس كا سي كوميم خلا شوا لي ديفون كو سوا لي ديكلاراسيون اسطنبولي لاريفي لا جي اس كا الماروك لا بريباراسيون ديجا الماتش كي ديال الماروك كونطا ليكيب الفار اي سورتو لافير لا بروسبكسيون ومكي يقمننا دخل لا بروسبكسيون وين يديران ابري دي لا كومونيكاسيون لا جي اس كا كوميم ندخل الشغل عندها عشاك نيمبورت كال مومون تفعل الحاجه تفهم دارو الزرزر غير كاين لو بوت وكنا نوضر كاين لوبجيكتيف نشغل كيت دونك تسرت لايكي ما تابوني ما راشين وقبل كو تبداو سيون يود الحاجه كي تلقى دي يسفهمن لا سيتوياسيون اكطويل من زمراتي دنيني ونكون نزراوك بلي لا جي اس كا سي ان كلوب كي فيزي. On le sait depuis des millénaires. On a rappelé la GSK, c'est un club qui est visé, c'est un club qui dérange, c'est un club où il a cara divine, on le sait, voilà. Donc, pour casser un club, et c'est facile en réalité. باش ترصدوا une équipe, c'est très très facile. نغزي دا شحال وياكيني, نتعود يثيد chaque سكواس, نتعود يثيد tout le temps. C'est de casser les supporterines, c'est de casser la ferveur et les supporters et l'équipe, c'est de créer la polémique et de créer la confrontation avec les supporters عند واقي حمل واقي كلمه وتصغر ديك قرات توجور يلق انغارديت لا جي اس كا انغارديت لا جي اس كا باسكو ستغي ان لا ستغي ندوكل ستغي نكزيستي نكوني et c'est dans n'importe quel club ثلا الحاجه يجيني ثلا لا فيرفور يجيني دي برشلونه دي مدريد دي ميلان بارتو سي دي كلوب كي راسمبل الغاشي دونك ما اون طون سيبورتور ونميس فهمها ابري وكا كاين سيبورتير على ليكيب كي باسكو وين تطفان وكاين سي لوبجيكتيف بون تطفان سي كو كتشيني وتسيبورتير تاعها كاين ديال ثابور ثما كديرنا ديال رزق كثر ليكيب هذا ما كان طالما ثوالي لي جون كاتيجوري امكي سون ابوندوني شغل لا با ايتي في كان كي يا اون ايدي دارير لا تيت نزراتوك دونك كوني كذا شو تقرا كذا شو تعوضا الى توجور نقيم في ليكيب كي سي لو بومون نو اي سي لو بومون ميم ما نروح بلو لوا فوتبوليستيكمون لا جي اس كا ديال البومون بالو الجزائر لا جي اس كا اذ صح هي الجزائر دونك ايماجينو لا جي اس كا تسوفرين غتصوب غتغدين يورا بوكو دو بروبليم يورا انكور بلوس دو بروبليم نورا لي زاني مثل لا ريليغاسيون اي غتصوب لا جي اس كا لا ريليغاسيون سي كو لي سوبورتور لو ابوندوني جانت تسوفريد ابرا فريد يسروت قريب تيصغلي مي تبطل تصغلي الغاشيني ارولا فوالا مي وغير دابري لي سوبورتور خاطر واقي ونكيني ملالي شركه جاسكا وي مي السلعه معاونا لي سوبورتور ستادي ستوف يا لا بريسيون خلاص شغل فو با اوبليي بطل كلشي تسكي دونك لي سوبورتور قد بدن في ليكيب سون ابري سي با اوبليجي خلني عاري ونادي سوتوني وكان غادي سوتوني وكي فوالا مي نغاردي توجور لا كونسونطراسيون في شغل كيني فوالا ويدي فاقن ويستخدم من المخنص زران سكي سباس زران مي ويذو الفقره كيني لا جي اس كا تخسر ما تغري ça change beaucoup de choses خير شغل على يبدل et donc دايكيس واش نبغي نبدو ابري ما دراو لي ديكلاراسيون اسطنبولي دي هضرنا دون لو ميم سوجي اسطنبولي دي هضرنا في الديبلاسمون الماروك كي تسقسان في لا كيستيون لا ديريكسيون اي تو الناس كاين يستني على كود لا جي اس كا ويستني على كود لي بيرسون. Je pense que c'est une réponse assez parfaite en Istanbul. D'ailleurs, après, il a directement, il a pas voulu même, avec comme l'a dit Hadar. Et on voit le niveau de la presse, hein. On voit le niveau de la presse des Zaïre. On voit déjà, maintenant, les déclarations Ben Saïh. Et où si tu poses les questions, je pense que Ben Saïh, il dit, imagine les questions et répondez de façon. Parce que vous avez sur la question s'est posée aux journalistes. J'ai pas compris qu'il y a la question s'est posée oui dans la communication. Je ne comprends pas si ni toi là un mec la liste. Après ça fait qu'il y a des joueurs ni la قصة d'imaginer شوف هذا الدنيا كاين ورا la liste mais ça la liste ça fait وثم قرارة mais là on se prépare bien quand même il y a un niveau à entretenir et la communication la GSK il y a un niveau à entretenir
Il y a un niveau à entretenir. Mais le premier venu, هذا يخدم هذا يجيري la communication d'un club أما كاينين ولي دي club amateur ديال المغرب ديال تونس سعان des communications à 1000 fois mieux que la communication en Guinée. C'est grave. C'est très grave. فين هذا شو la question est posée ديوا كاين. هذا شو la question est posée. كاين la question est posée. فهاد زرا كايني. فهاد زرا عامي. ما ولا بن سريح با دي اجورني يسوشيرشي عامي. Mais les déclarations istanbuli, nous avons dit peut-être il y aura des problèmes. خاطر كي نزرب بلي عندها قوان ويدي ديسيدين عندها قوا الراي c'est difficile de se mettre d'accord. Il y a le staff technique là que la direction c'est difficile. Donc كان ولي قاعد يهضر شيكي وقبل برك ديني شيكي وين دا شي يخدم et ce qui se passe directement داخل les coulisses c'est autre chose et donc l'objectif d'Istanbul c'est de préparer l'équipe et donc il y a qu'un choix de côté on prépare le match contre l'équipe Nelfar on lève contre le Phare on essaie de faire un bon résultat du Phare tout est possible نعرفي داش حلوه غيني لا جي اس كتسعى لي شونسي نص لي جوار غيني ما ولا بن عبدي ما ولا بن سيح دي جوار كسان كومام دي ليكسبيريونس اما لي زوت جوار كيف حديد اللي يلعب لا كوب دافريك دونك يزمر هذا يلعب نزله وثبينا راه سي كومام غراف وتصوضا جوار مينا باسكو اونيكمون باسكو يشعل الكواب l'armée c'est grave tu pouvais acquérir une autorisation استفاض من ولا مثبض الصح ولاش يا personne qui va prendre la responsabilité d'y ولا تكتب l'autorisation ولا تخمس سي 50 دي parce que c'est un papier tu déposes ta de récupérer هذا ماشي كنت تسوي طا comment ça se fait que جاسكو تسوي طا c'est pas possible ce n'est pas possible mais نناد بلي شوالي قاعد تنكس اي اريف راسك ياريف راه ما تخسر ما تربح ونسبر نربحها نسالم نربح ذي المروك بيرسونيلمون وتولي غير مشي على السير ما تخسر لا جاسك كاين تقول تكتش معاك قوري واش تلقي في لا فيديو كي ذي الدنيا سي با بوسيبل كو ليكيب ني غير فذن ان فغوا تخسر نزرب بلي كوني نيرتي داش حلو يا كيني يمكن جي كريتيكي لي سالير يمودني لي جوار كيني يدبوين voilà je vais continuer à le faire كيني parce que ذيني لان خاطر وقلت غير ما نرى نزرعوك دون 2 3 ما صافا مال سباسيف اون تو سكاسي ابري لي داتاجل هواثني خلصن ممكن فوار زاث نتسيان ولا زاث من زرب لي لاجياس كان ما تخسر ذا يكونك خسرون اون رياليتي ذا يكونك خسرون اي غير نكون يتغضيا الحال نقرض بلو الا قارس فيني وكان صالير نزرا لا كريز كويت ليكيب نزرا يغر ثلا لا كريزا كيني نزرا يغر يغلق الكابيتال يغر يفتح على الكابيتال جاسك الوغ كو لان دي انفستيسيون لان وذا يفتح على الكابيتال اون لو سي توس مي لا كريتيك elle est obligatoire باش تافونسي لا سيتوياسيون elle est obligatoire ابري ما نهضر في لا بروسبكسيون عندها ايضا لي دي انتيك خلابا والي يقول لنا في لا بروسبكسيون عندها اين لا بروسبكسيون فينا مزوالون انا كثر كان لي جون تيزيوزو ابري il y a eu beaucoup de critiques كم صحاب تيزي وزو صحاب مبويره في كايوتي الجي بومرداسي وهراني قسنطينه لاني جوار بارتو الجزائر غير ويدا كنت سناره خاصه نفذو كان سلي ريجيو كيقربنا تيزي وزو سوا بويره الجي بومرداس في كايوت فوالا لي ريجي لي ولايات قربنا ردينا ابري ولا انا كاينه سوفغون دابري لا كومونيكاسيون سوفغون تنايا ستاغيني لو اونيكمون لو ديبي après on a la prospection sur une échelle plutôt supérieure ثورا نولي لا بروسبكسيون كاع خمني تيزوزو مي اش كانوا غالا لي زابيتود اني عندها نزراوك تلعب ناجياسكا il y a beaucoup de joueurs un peu partout c'est نكو لعبنا بالون mais ils ont pas eu de chance parce que les places sont déjà prises كاين فيسبوك partager la photo le communiquer la prospection ناد بلي les places sont déjà prises. Après, chacun il a la liberté d'interpréter les propos qu'il y va. Mais là j'ai jusqu'à 3 ساعات دي joueurs قبل. Depuis 3 ans, il y a des jeunes joueurs ديولين à la réserve, يقلابن دي la réserve. Tu lâches وذاك. فرزو صافي تخمم la prospection زعما تسالي دي joueurs non. Fallait déjà d'abord garder وذاك يقلان la réserve مش طاحني. C'est des catégories E11 وذاك tu dois les entretenir وذاك déjà
ابرا نوض على بروسبكسيون نوض غورس سي فاسيل يعني تتوخدم دون ديفيرونت ولايات تتوخدم راكي ونمكن دون ديفيرونت ولايات يورا ان ستاف élargi pour les jeunes ذو كيني ذو لوبجيكتيف اذا نقارن كني ذو تسكي مقارن لا فورماسيون اون سو رابيل الديبي نسمي قال لي فرقاني يوسف فرقاني دي سيتي نتا تشي بالو فوالا نخمم لا بروسبكسيون كاع بري فرقاني فوالا سي كاسي كوم دابيتود مي سي با سا البروبليم مي ستيني ليدي سي تحضر في كايس تخمم لا بروسبكسيون دي الجي دي بومرداس بارتو عندك لو جوار يسند يلعب اثي داويض باسكو كتشيني tu vas attirer tous les joueurs من الجزائر n'importe où ادي سي تام راس سي تاع اكسيلون جوار ادي سادي يلعب انا ولي حذيفه سيدي حذيفه بيبيت كومام فوالا مي توحال هذينا كان ينو زريغ بلي ما خمض كاني لا ريجيوني سي بور سا نيض لي بلاص سون ديجا بريز فوالا مي شوالاكي سي دون لا كونتينيتي بوين دننا دوبوي الديبي اي سي دون لا كونتينيتي بوين ادنيني باسكو نكوني مانويل الحاجه ان مارش با كني قلقه تلحو bon on va la critiquer on va la critiquer et on lâche pas le morceau je lâche pas le morceau هذا ما كان قرديني لاني اخي ونكاث واقورد نكاثي واقورد ندير السمبول ولاش نديني لان ابري شاكان لي ليبر دانتربريتا كندنا يوني كاين تسكريتيكي كل يوم لي ليبر المهم لو ميساج انو يبوظ اي بور سا فيدير لا فيديو كي ندوي دي فهمن زران جي با بيزون دو لو اكسبليكي خاطر شوالي قد نقار ذاكي الناس انتي دوبوي 3 زون نهدر قريب 40 ثوره نهدر on dit presque la même chose que ce soit dans les questions financières de capital que ce soit dans la gestion que ce soit dans la formation que ce soit la qualité de stade le stade n'est 1er novembre وين تم حكايت وين ابري نغرض نظر في الاساس سي لي فيديوز كلش وين وحدس دونك on va pas se taire كي نكونين سو سما ناكسبتي تو مي ما نولي الحاجه ثريها ادريني ثريها باري on va soutenir l'équipe ça c'est aucun doute il y a aucun doute في شغل Guinée et on espère مازال 2 jours du match on espère les joueurs ثنيت بيان ولا بلي لي joueurs كوم ملاو يدي ساعه شويه الاكسبيريونس كثير الناس زمرنا دفعنا un petit peu dans les questions يا Guinée les débats يا Guinée tout à se concentrer في الماتش et essayer de faire un bon résultat du Maroc c'est tout c'est l'essentiel خم un bon résultat le Maroc après وثني دا 1er novembre je pense Marocains nous تفناري منا c'est 1er novembre mais même نكونوا تفاري منا mais bon on va essayer quand même de bien fermer le jeu et tout voilà Stambouli d'après les analyses je pense هذه يغلق الحالي كان ثيد لنا شحال يجيني on va partir vers 4-5-1 on ferme كلش et on attend voilà نبدا ثقر لا فيديو يجي ثوركم واش توالم لي ديفيرونت سوجي يجي ندير انميغر ازكا ذي لافون ماتش لا جيسا كونت الفار لافون ماتش نهضر كيستيون تاكتيك اون فير اون فيديو 100% تاكتيك ازكا فوالا بقى ندير هنا تنمر ثنوان ورتم لي